आपके दरवाजे। नाजरीन अस्सलाम अलैकुम। बल्ती प्रोग्राम रंगयुल नयबो नता यारन चिक हाजिर सोंसे। नाजरीन बल्ती प्रोग्राम रंगयुल नई रेस्टिड नादर से म्यूल गांगमिया देवी पहुँच पयो देव थोने दे प्रोग्राम कुन फेसफेसोई का गे गल्फ कंट्रीज कुन्योत अरब ममालिक ना या नती अंडर कंट्री युल कुनिया बल्ती गार सयोत ना खोई पसंद योत नई दूरदर्शन केंद्र श्रीनगरी रंगयुल प्रोग्राम पो चिया जरबन दि प्रोग्राम में नशरियात कुंता यूट्यूब ना या बाकी प्लेटफार्म कुनुसा मयसर योत नदी नाजरीन कुनर्स गल्फी प्रोग्राम कुन तसेत दवनी सोसोई समझों छोरचुक सेत खोई लाना तां से शुक्रिया अदाबेत अजुया छेरिंग मा नदी चि खामी योतना या तजावीज क्यों योतना कौन जुफुल बेद जु नतान ब्रागोसुक। नाजरीन प्रोग्राम रखसोई कता स्तुत खचिक स्नाबेशिक बिस्मिल्ला। यरी थोगुना खुरें चीरना मर्तने ओद या रसूल अल्लाह। यरी थोगुना खुरें चीरना يا رسول الله يا ريف يا عالم وعدام الدنيود يا رسول الله زيزي أسكيانا gulshan kufur irma pumulana yaneod ya rasul allah sikandar Madine fya lakabya sang rane od ya rasul allah yarir sa पान बरसमलार तने ओद या रसूल अल्लाह अर्दे नमर गुया लरगायो sukun buthe kheribi
baru ya la stane od ya rasul allah sejugi no gadir nur gonastro skor fide خدا از که خالت رحمت زبرنی اود یا رسول الله یاریست اود کازرین مل تمے اسی یری دنگ می سریر یو لا کنے اود یا رسول اللہ یری پیار لمو دنے اود یا رسول اللہ جزاک اللہ ستتکا بلٹن سونس ناظرین سماجی ترقیاں میڈیائی چیرولیوت فسپزوئی کا الیکٹرانک نا پرنٹ میڈیائی دی موزیکا سپرا تامی پھری نجی سٹوڈیو نا شخصیوت میونگ بیونگ بروڈکاسٹر قاچو افتخار صاحب افتخار صاحب السلام علیکم جو اجیا چھرین میں پروگرام یا اومی پھری کسل میڈیا ای گے رول یو یا دوسے سا یا دنمی نمزیاں گے وقت سے کے تان سی ال انڈیا ریڈیو یا بلتی پروگرام ریکس دے وقت سے کا دنمی نمزین جو بالکل پولو گراؤنڈ یا پدے کے لائیو پروگرام کن رولت پا کسل نتان سی زرت پا دی چرمون سی کون پولو گراؤنڈ یا چن لا دوگت پا کوس پیخ پیرا اینا مینا کوس پی پیرا بالکل کون چن لا انا دوگت پا پولو گراؤنڈ یا بالکل گون پی پروگرام دو پر تھاغری نے اوما پا پا اینا مین جو کسل نا دوسے تا نا دے جو تو بلتی پروگرام ال انڈیا ریڈیو سری نگر کنے ریکس یرا دے کاروانی گونگوی رسی براڈ کاسٹر این جو کسل چی تجربہ اس توس عارف صاحب 27 مارچ 1988 نشوس بلتی پروگرام ریڈیو کشمیر سری نگر کھانا کس استین کھونا بلتیوں میں پاپولیشن سا چیتھویوت نتی دکھا سمت نتی لانا اکھاسا نتی سامائن یوت کس بلتستان این یوت کس تا میول گامی نی چوکی ہاسی کسل بیوس میول گامی دی پروگرام پو پسند بیت یعنی دی پروگرام پو تا ستا اس مارچ نتا سی شروع بس انجو دے وقت لا گے وقت لا شروع سوس نتا لا یت پا سمت لسکول کس ڈائریکٹر دیو جو تو ایک رہبر اوتا کشن رہبر نتی انچارج دانس دیو جو تو ٹھیک راول تا نتا لا نام سچی تکلیف چھ گت پا چی پرابلم چھ اوت پا گے کسا گوانا نتا سیدھا سوس نہ تھو گت پا لسکول سابلا انجو گوانا جخچک دیکھو جرگت بین چی گانتا نا راول صاحب اس لیے گل سے نام تریار گوسو کتا نا چی یوت چی میں سے رہنا گاتا نا حوصلہ افزائی تھو گاتی انچارج کو نہیں رولانا سا دیونا سمیت لسکول صاحب رولانا سا کافی دیو جو تو کون سی گاتا نا صاحب چی بیار گوسک چی میں بیار گوسک گاتا نا سی شروع بس تیا اسی کسل بھی اس میڈی چی رول یوت دے وقت سے گا وقت سے گدی شروع سن یا دوسے دی وقت لگا وقت لگا تھا تے دی وقت لگا ندی شیدا ٹی وی سایوت اما ریڈیو گیو یتنا ریڈیو ای رینج ما مامو تھرنگ تھن منی سامعین کن تے سامعین چیت ہو یوت دیونا گیسا ترقی گوت پنا دے وقت لگا صرف نہ صرف ریڈیو یوت پا گیسی وسیلہ چگیوت تمام مالسوں کا ندی گے پیغام کن گے ترقی گے پروگرام کو نیت پنا دو سور چگت پا پورا نتی شربا گام آلا گوانا
ngati sam se ngata allah sbein panachi ngata la instructions kundu gal panchi bese beshik chima bese zerna de gama tarqi ge program kuniyot pana do ngati samain kun ton man tons mashallah diwahla ta ya tafayot diwahla ngati hill development council kun juktul dance gongoi khalla da khini hill development council dance deju to kargil in dance devana divakhla de development council ko sama lehmo berma bzai khalas beniot sharba tayar be phari media si ma bermo las bes devana sorchus media le media si yani ke bilkul contact sarkar na sharba la chuchuks ha go chuks sharba la yiti chi paraisiot chi bes yeta si yiti member kun salbar gosuk yani khona chors ngati voti value yot ngata si su sa thatna ngata si dong is bar sari iqtidar kyo ma yenuk gona do chors chuk pini media ma mamo role yot iftikhar sahab didden namzayat pa de dor yot pa gasika television met pa bijli met pa ga ka nati nazrin kun yot samain kun yot ala khon inu ya de mal songika khona information thon chuk pa de چاں ریزلٹ چیک دکنا تھومت اومت پا شخشو سلسلہ سلسلہ نتا پاکستان نہ سومت پا نتا بلتستان نہ اومت پا دیو جکتو اچانک دو منتدا سوشل میڈیا یا کمپٹیشن کو سسوں نتا بالکل دکھانا باضابطہ شخشو کن تھولت پا سٹو دینا یا کھتا سے سجیشن چی بیت پا چی بیشک چی میں بیشک زرنا نتا سورت پا اما کھولا سا گا وخلا دکھنا ریڈیو پروگرام کر شروع سوس کھولا سا سورس کھچو لینے سا بالتیوں یوت پورا گئے کا پورے گلوب کا گار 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 بالتیوں یوت نا 200 سور بار یخس دینو انجو دینا دین پروگرام کو 200 درو لین یوت جو پورا گلوب کا درو لین یوت ان میں سیٹلائٹ چینل ان تھی تو میڈیا سے سرکاری سی پرلوکس کن بیت کسل دچوس پروگرام نا تن دین سوسائی سرکار لستوت ستوت پگو سکچیا زربنا گزرائے ابلاغ یا نتا مل سونگ مین سے نتی بالتیوں کی فری لس بیسیت ان میں جو تو میڈیا یوت controlling authority dolata zerukna media system dugat gekha chibese hukumat is lasbet zaruri main ki hukumat si ge laskun besta dunga amal ahmad dukto dolte phari media yot ge gekha media la sor hukumati dilaspen khami yot do thagling be phari media si ma mo lasben yot chazerbana media ka mamamo zimmedari sayot پغزی میڈیا سی سوسوئی رول پو ایمانداری کا بیستا گتی گے حکومت کو نونک برسر اقتدار کو نونک دون سا بیورمو کھان دک تک چی ازر بنا میڈیا سی سورتا آئیت نتالا چی دک پر گسک چی بی دک پر گسک دو گاما سورتا سینا شربالا حگو چکپنا کھولا سا سوسوئی خاک کن سورت نتالا چی بی آگر گسک پغزی گے حکومتی سی بیورمو بزی کا لاس ما بیستا اومی لوگین اتا سکھوں اقتدار یا تر کوئی پروگرام کندو گیت کرنٹ افیئرز پروگرام کندو گیت دو کرنٹ افیئرز تنگو نہ مقصد پو یا خبر کندو گیت سوسائٹی چک تو طبقلا تھو چک پا کھونی خواہش کن چھو چک پا کھونی کفلس کن چیو دو تھن چک پا انہ میں جو کس بالکل یا درا کا سل بیوس دی وقت آتی گے پینڈیمک گیو یوتا دی وقت کووڈ کووڈ کھان یا پیرا تہنا کووڈ اسکورلا گے سا قسم انفارمیشن گو چھوڑتا من پا شربالا دو صرف نہ صرف میڈیا سے بین یوت ان میں بیا نہ دے ذریعہ کھسا نتا سے زرلوک سلام کن اشی بیارخس پغزی دی میڈیا میں چھک پنا تو سنتی تھغرنگ علاقوں میں چی بیسے سورک پنگ اتالا چی بین چی بین میں تا دو صرف نہ صرف یہ میڈیا سے سور چکت یا نتا سی دیوالا دی میڈیا نتا سکول کن بند سوس کالج کن یونیورسٹی کن بند سوس یہ میڈیا ذریعہ کا پھپھوں ایجوکیٹ بیت سبق ایجوکیٹ بے فری ما مامو ریڈیو سی لاس بیس ٹی وی سی ٹی وی پروگرام کن سوس گوانا تغرین کھان دکھ سنا چی بیسے ایجوکیشن انو تسلوک سی پری گے پروگرام کو بین پنا دو گاما میڈیا سکھوان ہگو چوگت افتخار تاب صاحب تو جو میڈیا دی فیس پس وے کا ریڈیو نہ ٹیلی ویژن اس گے انقلاب چون زری شوبیاں
زری شو بالکل ہاں زراعتی میدان یا پروگرام سنگون پو انقلاب زہنا یا کار پو انقلاب زہنا بالکل تو یہاں سی درا کا سلبیوں دی وخلا سون تا بھی کھانا کھرے نتا لا یورما چی بیسے بین نتا لا خاد چی بیسے پولبی دیوینو لوت چی بیسے تامین گے لام کو ناشی بین گے وقت سی کچی لاس بین دو گاما بازار تا پروگرام کو دیوت زری پروگرام کو دیوت یا نتا لا سون گنام نام کیومین گے کھانا کیومین چی بین دی فری گورنمنٹ اسا دو چیز کن مہیا یقصد اما دو گاما ngadala la ngati kakapon la saget kan kakapon la soret ngadala la gemal chi kason se chi bein to se diwa la zari university yot zari university no ge qismi son kun tayar beset ge qismi stadium yot la chu kun tayar beset tahqiq kun chi beset tahqiq kun to high density diwa la high density kason high density diwa la khaza se stadium tayar beset دیوی زری کا ماما فن کے تھونت تو یوت صرف گاتی سگت خان کا کپون ولا دل ہم پو اشی بین تو جو افتخار صاحب تو دیو سو زراعت سو تعلیمی شعبی ہاں سو بالکل تو جو گیان درشن کن یوت اگنو پروگرام کن دل ٹیلی ویژن کنی کا بالکل یا سپورٹس چینل کن یوت ان امن یا طرف کا تو جو ندی نمائی دوں گی سلے نتاں سی اسمبلیاں کالے پارلیمنٹیاں کالے پارلیمنٹیاں چینل کو نس لائیو ستانے بالکل باغزی دو سے نئی نمائندہ سی لحمہ زوئے کا ندی نمائندگی بہتر ہے بینہ میں جو دو گامہ صورت صرف دو دو لفتے ہی پھاری یوت کو تو دی وقت میڈی مامو پلیٹ فارم کو دیوت پرنٹ میڈیا یوت نتی دی ریڈیو ٹی وی الیکٹرانک میڈیا یوت یا طور پہ کھا سوشل میڈیا سے سوشل میڈیا سے تو ان کو نہ مقصد یوت دی گے میڈیا گئی ہوتا میڈیا سے مما مو بیرم ابزائی کھلاس پہ تا سون کھاک نہ پھال جوت حکومت اسا میڈیا لا بالکل لس بے آزادی دو پر گسک پغزی دیوی کھا پابندیوں یو سونا دی جکتو دنے چیز پوچا میون شربت ہنمن تھون چک پی کوشش بیستا دیوی کھا جمہوریتی گے اصول کنی ہوتا دوں انمیت گوت دیوی کا یول نا قوم گاما انمیت گو آئینت لہذا تو جو افتخار صاحب نئی ریاستی دیا تاس نئی یولیان تاس یا نئی جمہو کشمیریان کسر دیگر میڈیا سی لحمز جائی کا لس بین یود بلکل بلکل تو میڈیا سی لس بیانا کھانگ نتی سیاحتی نو ترقی سوس سیاحتی گے نقشی کا گے گے علاقوں یوت چی بے سیوت دون گام افتانت ٹوریزم یا ٹوریسٹ پروگرام کندو گے کسل بلکل تا دیز گے کا دے مالسی ہسٹری زیرت ریڈیو سی نا ہسٹری ہسٹری زیرنا ٹیلی ویژن اسی باز آبتا دوستانت یا لانا لومو لا تھول بلا گوئین گوانا دو گام افتانت نتی یہ میڈیا سی یعنی جو بالکل الیکٹرانک میڈیا گئی ہوتا دی وخلا نتی تھوسلوک سی پھاری ما بیورمو پروگرام کنی بزاری کھا ندا چک تولا حق ہو چکت گوانا دے بھی کھا جوان کن دونو آنگت کھون سی دے لام کن آشی بیت دے روزگاری پھاری دے ملسوں کھا سون سن کھون سی بیورمو بزاری کھلاس بیت یا ترپوی کھا گے صحت اس شعبہ یوت صحت سیکٹر یوت بلکل دن میں نمزینا تخبہ مت پا چی ہوت گا علاج سہولیات گار ہوت ان میں کسل میڈیا مت پا بالکل یا تھاغری علاقوں ہوت نا دوسرے میڈیا نیور اسوں سے دی گے پچھم چک سے ٹیلی ویژن نا ریڈیو سے ان ریڈیو سے تو یا ادرا کا سل بھی اس گا والا سا گے صحت سکور لگے پروگرام چی دکتو گے باضابطہ ہیلو پروگرام کنی ہوت ڈائریکٹ لائیو فون ان پروگرام پر دوگت دیوی زریکہ ڈاکٹر اومد ناتا سی اسٹوڈیو نکھوت اسٹوڈیو نکھوں سے نا کون ادرسے تانخ پیرا تانت دے وانا شربا سی سوسوئی مسائل کن تریت سوسوئی چی کھونا یوت چی بیت یا ڈاکٹر صاحب کنا مشورہ بیت کسی کونلا چھوڑ چکت چی بیار گو سکت گوانا دی زریعی کا شربا میڈیای زریعی کا ما شدا ہوں سید دے وانا کون سی سوسوئی گے سامزوں ہوتا دو عام
حکومت ایوان کو دیر تھو چکت خبر پتھو نے ان ہمیں جو علاج مالجی خبر کن یوتنا یا ہیلتھ بلٹین کن یوتنا یا دوسرے تو جو موجودہ دوریان گیا اس کا کووڈ دلڑن یوت کرونا ان ہمیں جو دیوی اطلاعات پھرن کن ڈاکٹر کن کھوں ادی کا پروگرام کن یا خبر کن یوں تفصیلات کن میں ان ہمیں جو بالکل توس دی وقت میڈیا نمائندوں مال مال ساگوت توس گے کا ناتی زمبئی میں دکھ یا گے کب گے پاور چی میں دکھ چھوئی میں دکھ مسائل کو نہیں ہوتا دوی فریسہ ناتی نمائندوں سن سنا دے شربلا تھوگت کھوئی گیس کپلس کو نہیں ہوتا دو حکومتی ایوان کو نہیں تھون چکت سٹین کو ہوتا میڈیا سی حکومت بیوربو زیکہ سن شک زرنا ترقی سن شک زرنا ما بیربو لاس کن بینی یا تو جو گیو سرکاری میڈیا دوگیت دوی تنگونا مقصد یو دوگیت سماج چک تو طبقہ دیا اومر گسوک اومر گسوک بلکل سو لسپا می گسوک یای پری پرمت چک سکت کنی پروگرام کن دوگیت این امین تو یا سیدرا کسل بیوس نتی کھچو لگاوال ہستا نتی تمام گی سکت کن دکھائی ہوتا پنجابی یور چکن سوشل میڈیا یا چھوسی علماء کنیز کے عالم کنیز کون سا چک جگی خلاف چک جگی چھوسی خلاف زیرت دو سا لحمس پر چی میں دو لحمو میں دکھتو سا چوک پا گیو جج گیو زیرکنان آتا دو یوت تکن کنیوت شنگپون یوت ناتی شربا شربا لہ دو چیز کنی دو چیز کو نشیدنا تغرین دو پر گوسو دی وی دی چوس کو سبسکرائب بیا می گوسو کون لا کمنٹ بیا می گوسو کون چپ چاتے دوک تو اینا بالکل بالکل دو بسنا یا گے کا دیو چوس دیکھو چھور نا حکومت نوٹس نہ سک دی چیز کو کھو می دیو چوس خبر کو نیو تھے سوشل میڈیا کا دیو چوس خبر کو نیو تھا حکومت ذمہ داری بالکل سماج ذمہ داری دیو بغزی شہر بس سوسائی کھ کون بیرم بزیکا تھانگا تھون چکسنا نام سا دیو چوخ پلیٹ فارم پلا اور بھی لوگ انا مین تا یہ یوت شربن میڈیا گی یوتنا دو لازم و ملزوم یوتنا تو میڈیا زمبا چکین میڈیا زمبا چکین گیر زیادی کن آتا تو دے یوتنا بلکل تا دے بھی پھاری حکومت گی پیرون یوتنا لحمون بیارمو پیرون دولستاد پر گوسو پغزی گی سا حکومتی سی نتی پھنکے پھری لاس بیا متا گا والا سنگ تا موقع تھپ تو ووٹ ہی ذریعہ نتا لا کھون اقتدار کنا تقریر یک دین یا تر پے تو جو نتا یا پرنٹ میڈیا سا یو البتہ پروگرام یا نتا لا دیو وقت پ ملوس تا کسل اون می پروگرام کو نیا دی موزیک اس پراتا انشاءاللہ انشاءاللہ افتخار صاحب یا نا پروگرام یا یونس کسل اس پر اون زس کسل انشاءاللہ اون می پروگرام کو نیا دی پھت لس پی دی پروگرام یہاں پہنچی نہ تاں سی بٹن بے تھن چکت شربلا ناظرین یو نہ یمبو درنگی پروگرامی وقت پوسا یہ کا تھاں تھنس اجازت شزدے بیشی خدائی فخری